بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية. درسنا اليوم أيضا حوار حول المدرسة، نسأل حول المدرسة ونجيب أيضا حول المدرسة. وهذا الحوار بين نصير وأحسن. نصير يسأل وأحسن يجيب، نصير سائل أحسن مجيب. صبحك الله بالخير يا أخي. صبح يسبح تسبیح، صبح کرنا. صبحك اللہ بالخیر، اللہ خیر سے آپ کا صبح کرے. صبحك اللہ بالخیر یا اختی، اے میری بہن، خیر سے اللہ آپ کی صبح کرے. صبحك اللہ بالسرور والبہجہ. صبحك اللہ بالسرور والبہجہ وهذه للمؤنث. صبحك اللہ، اللہ خیر سے صبح کرے. مذکر کے لیے کا آئے گا، مؤنث کے لیے کی آئے گا. ٹھیک ہے، یعنی مذکر مخاطب کے لیے جب عندما تخاطب مذکرا فتأتی فی آخر الکلام للمذکر کاف علیہا مفتوح، مثلا کاف مفتوح کا، وللمؤنث کاف مکسور. صبحك اللہ بالسرور والبہجہ. عفوا عندي سؤال هل تسمح لي. عفوا معذرة سمحا، جب آپ کسی سے ریکویسٹ کرتے ہیں، درخواست کرتے ہیں، ادب والا درخواست ہوتا ہے. ایک تو استاد کسی طالب علم کو حکم کرتا ہے یا باپ بیٹے کو حکم کرتا ہے، تو اس وقت یہ عفوا اگرچہ استعمال ہو جائے تو اچھی بات ہے، لیکن یہ عموماً جو ہے وہ جب کوئی چھوٹا بڑے سے درخواست کرتا ہے تو اس میں شمار کیا جاتا ہے. عندي سؤال أي لدي سؤال، أريد سؤالا، يعني أريد أن أسأل. عندي سؤال أي لدي سؤال، میرے پاس ایک سوال ہے. هل تسمح لي، هل تأذن لي، هل تجيز لي. مثلا هذا سائل نصير يقول عندي سؤال وهو يستأذن للسؤال. عندي سؤال هل تسمح لي، مؤنث کے لیے آپ کیسے پڑھیں گے؟ عندي سؤال هل تسمحين لي. مثلا عفوا یا معلمتی عندي سؤال هل تسمحين لي، کیا آپ مجھے اجازت دیں گی؟ تفضل اسأل ولا تتحرج. تفضل، چلیں، تفضل تشریف رکھیں، چلیں شروع کریں، بولیں. ان چیزوں میں آتا ہے، جسے ہم بولتے ہیں نا چلیں، تو اس کے لیے تفضل. اسأل، سوال کیجیے. ولا تتحرج اے لا تقلق، لا تستحی. مثلا الانسان لا يسأل وهو يزعم حينما أسأل سوف يقلق الأستاذ أم ينزعج مني بسبب هذا السؤال، فلهذا قال عندي سؤال فهل تسمح لي. قال أحسن، تفضل. تفضل اسأل ولا تتحرج. لا تتحرج یعنی حرج میں مت پڑھو، ٹینشن نہیں لو. تحرج يتحرج تحرجا، حرج میں پڑھنا. وللمؤنث تفضلی اسألی ولا تتحرجی. تفضلی اسألی ولا تتحرجی مؤنث کے لیے استعمال ہوگا. هل لك أن تخبرني من أية مدرسة أنت. هل لك أن تخبرني من أية مدرسة أنت. مثلا هل لك بمعنى هل يمكن لك، هل ممكن لك، هل هذا ممكن لك أن تخبرني. أخبر يخبر إخبار، خبر دینا. أن تخبرني، آپ مجھے خبر دیں. تخبر واحد مذکر حاضر منصوب بوجه علامة النصب. أن تخبرني من أية مدرسة أنت. مؤنث کے لیے هل لك أن تخبر يعني أن تخبريني من أية مدرسة أنت. هل لك أن تخبريني من أية مدرسة أنت. بالطبع أنا من مدرسة دار العلوم. بالطبع یعنی یقیناً، حقیقت میں، بالطبع حقیقت میں
انا من مدرستی دار العلوم، انا من مدرستی دار العلوم، مذکر مؤنث کے لیے دونوں یہی ہوگا. ماشاء اللہ مدرسۃ عریقۃ ومشہورۃ. مدرسۃ عریقہ بمعنی اعلیٰ، اچھا والا. عریق اصل میں کہتے ہیں یعنی نسلی اور اوریجنل چیز کو جو زبردست ہو. عرق سے یعنی جسے ہم کہتے ہیں نا فلاں صاحب نسب ہے، اچھے رگوں والا ہے، تو اس کے لیے یہ استعمال ہوتا ہے. مدرسۃ عریقۃ ومشہورۃ. وانت فی ایۃ مدرسۃ تدرس. آپ کون سے مدرسے میں پڑھتے ہیں؟ ہم للمؤنث وانت فی ایۃ مدرسۃ تدرسین. درس یدرس اس کا معنی ہے پڑھنا. درس یدرس تدریس پڑھانا. ادرس فی مدرسۃ عثمان بن عفان. ادرس فی مدرسۃ عثمان بن عفان. میں عثمان ابن عفان مدرسے میں پڑھتا ہوں. یا ادرس فی مدرسۃ عثمان بن عفان. کم طالبا تکتنف مدرستکم. کم طالبا تکتنف مدرستکم. تکتنف بمعنی تشتمل تضم. کم طالبا تشتمل مدرستکم. مثلا هناك في المدرسة طلاب كثيرة، مثلا عددهم كثير. والمدرسة مثلا بعض المدارس هي تشتمل على 1000 طلاب، وبعض على 500 طلاب، وبعض على 100 طلاب، وبعض على 50 طلاب. وهذا طلابا على 50 طلابا. وهذا يسأل كم طالبا تكتنف مدرستكم. آپ کا مدرسے کتنے طلباء پر مشتمل ہے؟ ہم کم طالبة تكتنف مدرستكم. تضم مدرستنا حوالي 250 طالبا. تضم ضم يضم معنی تكتنف تشتمل مدرستنا حوالي بمعنى قرابة تقريبا 250 طالبا. 250 طالبا. مذ متى وأنت في هذه المدرسة؟ مذ متى کب سے بمعنى کب سے. مذ متى أنت في هذه المدينة. مذ متى أنت هنا. مذ متى أنت تقيم. مذ متى وأنت في هذه المدرسة کب سے آپ اس مدرسے میں ہیں. ہم للمؤنث مذ متى وأنت في هذه المدرسة. مذ سنتين أي أنا في هذه المدرسة مذ سنتين. أنا أدرس في هذه المدرسة مذ سنتين. هل أنستها وسكنت لها نفسك؟ أنس يأنس أنسا. مثلا عندما يذهب الإنسان إلى مكان لا يعرف لا يعرفه هناك أحد، الإنسان يتوحش هناك ولا يعرف أحدا يتكلمه وأيضا ويجالس معه. فبعد ذلك إنسان هناك يقلق كثيرا ويتحرج كثيرا. فعندما يمكث في مكان وقتا طويل ثم بعد ذلك إنسان يأنس. أنس يأنس مانوس ہونا، دل لگنا. وسكنت لها نفسك دل مطمئن ہو جانا. سكنت لها نفسك. هل أنستها وسكنت لها نفسك؟ هذه للمؤنث. نعم أنستها والحمد لله. حسنا أرجو أن تزورنا، أن تزور مدرستنا في أقرب فرصة. آپ ہماری مدرسے کی زیارت کریں بہت جلد. ارجو رجا یرجو امید کرنا. تزور مدرستنا زار یزور زیارت کرنا. فی اقرب فرصہ بہت جلد. مثلا ارجو ان تزور مدینتنا فی اقرب فرصہ. ارجو ان تزور بیتنا فی اقرب فرصہ. ارجو ان تزور منطقتنا فی اقرب فرصہ. هكذا ممكن. للمؤنث ارجو ان تزورين مدرستنا في أقرب فرصة. طيب سنزوركم إن شاء الله. سنزوركم هذا تزور مخاطب، نزور للمتكلم. في أمان الله. في أمان الله. استودعك الله. میں آپ کو اللہ کی امان میں دیتا ہوں. امید کرتا ہوں کہ آج کا سبق آپ کو سمجھ آ گیا ہوگا. السلام علیکم ورحمۃ اللہ.